ادا میں کار اڑا باز دساں کدنا۔ یہ روشے ما سے برزا شہرا مڑی الکا گوشتی تا جالا اجی گل ایک الکا مڑی لوٹ۔ ادا مات کا متا یکی بہار خانے مائے خدای نہ بشکی، یکی بنگل، یکی خرچی نی گونے سے نڑانی تلائے۔ نی تئی گرا منا ہوں۔ نہ، نہ، منا لوٹ ہوں، یہ سائے ہلکا دا جالا ہوں۔ ہاں۔ آتاں پاو رستو۔ ما حال وال کا بیگا بیسوں، بانگ وقتی در کے حالے۔ ما ترا لوٹ دا کارے واسطہ، متا چی ہم نہ لوٹ۔ اسی مری آں دما سہو چینی جالا سوڑی تکا۔ مبارک شاہ جب گرا جالا نیزنا۔ آں بھٹو دورو۔ ادا اے سید دا نڑانی تلگیں۔ ادا گوشڑیں لڈ سات کو ایشیا پٹھانی کاری کے کشتو ما۔ گوشڑی ء دتا گوشڑی نی مدا جالو ایشی چکا کاری کریتا سر مری آ ما سہو چینیوں گما پھجی اتیا۔ ہاو۔ مرتاد صلاح شاید مری است چینیا ما کلو چینا۔ او مری دکی کنو، مری جال برزان کنو، چیار مڑ خوش بن خنو۔ گوشتی نہ نہ بیا، چرو ایرگا نہ۔ اچھا ٹھیک ہے، نشتش، مرتاد بیا جو۔ جی خام خارم۔ او خام خارم۔ ہاں، بنگل چے کسی ماما؟ بنگل رام نانی، موسیٰ نہ خزت کی۔ اچھا، دا پھرا حق کال گوں۔ ہاں، تو پا مار گونو، بنگلا گلتی تو کے گونے۔ ہاں۔ گلتی شاکلے دی سوں کلے نہیں سوں۔ نہ، مار چی نہیں، ہاں۔ مار نہیں چی۔ یہ ٹکن سوں۔ گلتی انجنے، بگڑی انجنے۔ ہاں۔ او مار گوری تو پا گونو۔ منائے بہار خانے، بنگلیں، ما سیدیں، ما حقل ناقل جالا، میں خرلک ٹکی نہ جالا، بیگا اسے گواہ۔ اسے امتا ہو ایرا تورا پیدا کن جالا۔ آ وقت مری یعنی کوئی شے اسے چینا سواش تورا۔ دی بیگ بھی جا۔ ہو۔ ما دا چرنا حل کار ویگوں۔ متا ما کسا چیدیں دو ما یہ دو لوگ۔ ما یہ رواں بیتا تدیے یکی زڑتے۔ آرا نارا دنا چو شیروں روزے روزے کلانچے۔ ایرا تدی ستی اولا بیاتے موڑتا پردہ رکھی دی۔ نہیں، لوگ آس دے رہے۔ آ، لوگڑا تدی داتے۔ او دا اسی انک سے اللہ خیر میرا کانگو نی فورس تے چوکی آن رہنگاں گڑ بیگا کانٹ انجام کنو۔ مائی گوشگیں۔ ہاو۔ مائی پیا زرتا مرتا بار کان ای انجام کری چی۔ گوشتی مسان، یا تو بٹ سٹے، مسان انجام لنی چی۔ ما گوشتا انجام لائی وی۔ مائی مار چون بٹ سٹے۔ ما گوشتا مسان ای لائی وج نا، ما گوشتا لائی وج چی نہ۔ اچھا، ٹھیک ہے۔ ما دا اللہ حضرائے گوشتا، اللہ دے جوائیں جتے گوشتا، دائیں روش درے۔ یل کا دینا کھاچ لی۔ نہ۔ متا شامپلا نکرم لے در کفتا چکتو ہے۔ چوم ناگیں، چوم نہ مارتی کہ نہ، ایرگا جنگ تی ما ایران۔ تو ما اولا پیس دم نگو مارتی تی آگو ہلکانی پلوا برنتی۔ لوگ آر بگیں۔ ہاو، ما پلوا بیانے، آگو دن لوگ آشتا متا، اے پچ مچ لوگ چکا چونگا کتی۔ جا بے زڑتا، ایرنگا سرینا سٹتی، یکے ایرگا سٹتی۔ ہاں۔ توپ کے لوگ چکا رہے، توپ پد زڑتی۔ توپ کے پش کے پش سٹتی۔ ملہانی، دادا ما کو ہوں۔ اچھا۔ او دیکھتا بلوٹ چکتا ہو۔ کارتوس چار ماکتے، متا دو تڈی زڑتے۔ ہاں۔ ہاں، نیتا دی زڑتے سی، مطلب نہ۔ اے رات کدا بیا تے بیا شوات کے ما دست گستا، ہر میرے بھڑے، ہر میرے۔ او اللہ جو کار تے، اللہ ہر میرا کا فوج چوکی اور سا فوج کر دی، امدا کہے گرو شہر میں ما کنو۔ یہ دربو ہے اس نے۔ یہ نہ چے سی گا نی، نی مجھے ہمیشہ۔ ہما کو لوگ آشتا۔ مورتا بار کا مت چے گشتا۔ کسی بابا انجام مشان ہچو گل۔ ادا مرتا انجام ہچو چو گل ور ہر گنے کسی انجام اکلو۔ انجام ہچو گل ور دی ہے۔ انجام کوئی ہچو نہیں۔ بھار کنار تاست کار بھار مرتا استیں۔ کار میں انجام بھار کنک۔ نی انجام چکا گئے۔ ہاو۔ بھار کنار تا دائر کا کہاں ہے، مری بیگا کہاں۔ تو دکڑا چلا کئے، ایسا میں گوش، او نگوش کھاں۔ حالات تھا دے، مرتا ٹھیک۔ ان کا سے کھائے صحیح مالی تیری او دائیں کوئی کس چی نہیں، روش درے۔ منا اے کاغذ ماغذ گونو، ما ازاں دزے کتوں، اے چوکیانی راہداری تھانوانی ما دیاں وراں ات مر گونو۔ دلا سوچگاں مریاں۔ آ وقتا اݨ پڑھیا تو میں کاغذانی چکرا زیا بھولا نا۔ پورا میں کھزاں آرام آکھنو۔ وقت متا ہو۔ ہو۔ تقریباً واشنے 5، 6، 8، 10 سمے رہن غیر کھفتا بنا بنا۔ ہاں۔ آنا، آنا، ایرا۔ او، را بیا سے گاز شوات کے میراں دست گفتا دراہے کسن۔ یکی چھجائیں پھڑویں ریشتی، دجا ببستی۔ او، را لشکر حالا گرے۔ حمزہ ریشیں گوشگیں؟ ہاؤ، آں سا جی، گوشتی، جی، را حالے۔ مرتضی حالا دے، پارٹی ارتا جی ترا، مرتضی ما گالی چینی، وسمنی حال یکو، وسم پلا پہ کاریڑاں کفت گئے۔ نوکیں حال چینے سے علاقہ ہیر میرے۔ من کم آئے گا، حمداللہ ایران میں، ما شامپلا ظرفوں میں مبارک شاہ جب گرا کارے ہو۔ اللہ ایران میں ہو، نی میں محال والوں تا، میں چیز نہیں ہوں۔ ما حمداللہ ایران میں، ما ملک درویش ہے خطے مر گونے، اللہ ایران میں، محمد خان وڈے رائد مر خطے گونے۔ ملک غلام زید مار خطے مبارک پلوا گونے، اللہ ایران میں، حاجی سونا مار خطے گونے۔ با پیرا بیانا دوشی پیرانو بانگ وینیگا وس ما شاید درایا ہیرے۔ اینی ما نے ٹوکے کسی نے جی کسی گور دستے نیگا پیدا شاید درایا ہیر با ہیر جوانے۔ جی ماما توالے۔ حال ہر شک وقت گاتے۔ پیدا کپتی ہوں، نوکیں حال چی نیستیں۔ دے عام جہاں ہیر میں رستیں۔ پنچمی، ششمی روشیں گاسل وڈے راٹی ڈڈرا پیغام کتا۔ مری چکا پچ مرد در کپتگا۔ بس۔ البب سی گارے پھولگاں، مری ء زیفا برا دراہیں مری کوہاں نشتگا چوکیاں۔ ہمے دیہا بیانا بیگا شا دوربینا دیسا ہیں۔ با دیسا شا جھوکا منا گے سکی کا بھر بیسوں شار اللہ آڑتا شاید دراہیاں ہیرے۔ مرتا اللہ ہیرے کا۔ مرتا اللہ ما کیوں؟ ابا شا ہوا مردے شا گارا پھولگ سے گڑا بیگا جھوکا اتکے گا۔ برے گا شاید وعدے نویسو۔ دا ما گوشتا ما چکر مر ڈسگوں۔ پچ مر ڈسگوں۔ لا مرتا ما کوئی دا چار اتکو دا پچ می ما چوکتا۔ پچ می البشرا تو نا گنوکتا کوئی کمبیا سٹو۔ جی گوشگیں۔ ہاؤ۔ مرتا منے کوئی سٹتا، منے کمبیا سٹتا۔ نا، دلا سنگا بندے۔ اللہ ہیر میرا کان۔ دلا سنگا بندے۔ او، مرد ما کستے موت سے پورا ورے موت سے چھکات کلا ہیر میرا کان گڑا بیگا چاہا بورا گڑا شر کلا کوڑی یا دے بانگا شر۔ ما سلوا ڈیرا گڑا ٹپنا یا گڑا میں تھی تکے کنو۔ جمع کنا۔ ہاؤ۔ اچھا، ٹھیک ہے۔ ادا متا ایدا ترا سینے سے۔ اچھا، ٹھیک ہے۔ پور کڑو بھی تو لوگ اشتا۔ مرتا میں کڑا آفی بیارے۔ کسائیں چھور بیا آفر کو۔ مرتا مما پور چے او شو۔ او دا لشکر ہچی گشگ نے آستے گشگ سا ہمر کا بانگا دے گا میں منا کشو۔ ہر تھئی دے ما اللہ تے مرتا بار کنی بار تھا ہے۔ گشتی رقص کی گانے۔ دا نی چوک نو۔ مرتا۔ ہمیشہ ایک بولی ہے۔ ہاں، اے ہمیشہ۔ تا مرتا نی کاری کے دیتا ہو۔ گوشتی ازار گا کنو، بیگا او مری کھاؤں وقت گوں لشفا رہوں۔ مرتا ٹھیک ہے لشفا رہوں، نی میں ہر نی چوک نو تھی۔ ہاؤ، ایر کا پتہ چی نہیں، ادا ما ادا میں نشت گوں وقت متا نگنار توں تس۔ ایرا بنگل ایر کا نشت۔ ایرا نگنار تا ایر کتی تو ہوش کیا۔ ما دا دیما بیتوں، مری دے دا نشتوں۔ مرتا، ما نگا نگڑم زرتوں، مرتا بنگل تاو چوک نگا، اسی چوک نگا۔ مرتا دیما بی نگن نگا۔ نگن نوڑ۔ اسی چو نگن نگرا۔ مرتا نگن نوڑ ایسے منا آرتوں، بیا نگن نگرو۔ اسی نگن منا مختی مری یعنی اسی زال ہے شیر بار مبالتا۔ چون ترا زال ہے شیر بار دا نگن دا تین ورے۔ اسی بیگا دائیں کو متاں ہلاک نگو۔ یا مرتا حیر نگنا ور مری کوئی حال، مری نستوں۔ مسئلہ نہیں نو۔ او یا کہ ورتا طلاق ایک تن نگنا ورے، گوشتی زال طلاق ایر من گن برتا۔ گوشتی تو علی سارا پٹھنے دے ور گن گن برتا گڑا صاحبا سی تیر ورتا ڈر رقم بنی نے ما کفتے بنگلور دار ما تیر ورتا زال میں گوارے تو تیر ورے۔ یہ میں انڈا میڑی نہیں سو۔ بنگل ترا اللہ رسول گیا دا لڑا نہ گن نے ورے پر اے بس طرح چی لوٹا ہے؟ مرولا کو عمر بس۔ ہاں، گوشتی ادا، اپنا تھوڑ سے نلوا، تی زہم جت کنش کرشی، تی تو کار تو سی نے تے کار تے، ترا زن تی پرواہ ہوتا مارے تک نہیں بھائی۔ بنگل دعوا نما دے دس را خواجہ میر احمد یار ما کن، ادا نست کا بھی۔ دل اس کڑا۔ ہاں، دا میری یار ہم تا بنگل نست، بنگل نہ چی بھائی۔ نا، ما بار۔ نی میڑے نی تو۔ ادا نشتگوں، نشتگوں۔ وقتی پیدا توپکاں دیما باور بیگنا، توپکاں وا برو ہمدا ایر کنو، گڑا نی بانگ ہمے تکے کنو۔ مورتا مئیں دیش ہیں، سیدا دوستا بار کنا، بنگل توپکا دے، تی چوکنا، ورتا توپکا دے۔ گوشتی منا زال من یدی یار مریانی، لوگ چکا مریانی زالا من توپکا دیاں کتا۔ چورو توپکا چوکنو۔ گوشتی بالکل توپکا چوکنو۔ بانگا تروں کرو تی۔ تروں کرو، گوشتی زال من گوار یار مدد۔ چورو توپکا دا دے۔ گوشتی ادا لڑا لواک نے۔ مشار میر گاو کیوں۔ میری ارتا طلاق ہے تا دیسی زال طلاق کر سرت کر گولا میں ڈوبران گفتا ہے۔ چورو بنگل میں، ما مہمانو آباس ترو جنما لڑا کنے۔ اسی لڑا چون کنا۔ ادا موسا گنوک نے ماما بل سی کاڑا۔ میں تو پدشت کتر۔ ہیں، بنگل وقتی چین دا؟ نا چین میں دشت کتر۔ اسی ادا مردم چپ کن دیا ہے، مردم چوکی دے دا واپس۔ مردم شوار واں۔ یکی اودا وفتا، یکی اودا وفتا، یکی اودا وفتا، یکی اودا وفتا۔ چینے کاری کنے کوئی شے؟ کوئی شے چی نیست ہیں۔ ایرا ما وفتگاں۔ ایرا ما یہ چرا وفتگاں۔ ایرا بہار خان وفتگاں۔ ایرا سعید وفتگاں۔ بنگل شاہ چنڈا وفتگاں۔ نی کلے شف چیں وقتی مطلب مری استیں واسطوں کھڑو بیگاں، کھکگاں، انگوا گو دینا متا چی جزرینیو، وٹے بان گاروگا متا چی جزرینیو۔ من دیتا مری واسطوں۔ من سو کھڑائی گا بہار خنا، من سو بہار خنا، اشتی مہا گا۔ او دیمڑا کھرگاں سعید پلوا، مرتا شاہ جی گشتی مولا آگاں۔ مرتا بنگل، او بنگل، او بنگل، مرتا بنگل با۔ بنگل گوشتی، ہاں، مرتا لڑا مکن، سلال ورک، مرتی چی ہے؟ مرتا بیا جزو مری واسطو۔ مرتی بنگل بندہ ورزالا فیصلہ کن مرین کرنا ثواب انگ واسطہ۔ ہر ترا قضا اللہ ہی ٹاکا با۔ تا پورا سونی بنگل نے دے رون۔ گوشتی دا رون نہ چوک نہ بنگل بلا نے رون نہ۔ ہاؤ۔ بڑی سمجھ کرنا آر گا دنوی سادہ۔ لحظہ واسطے کہن واسطے حقا لیکنے واسطے بنگلہ ساز کن۔ ٹھیک رے۔ مارا مستبار خان تی مہا بنگ شاہ جی تی ماگا مستبنگل۔